Et je partage l'écran. Ok. Madame, Oui. mais les variables اللي نجموا نستعملوهم في exercice sémaphore نجموا نستعملوا les vecteurs. Oui, et en général, oui, un vecteur, un tableau aussi, sans problème. En fait, n'importe quelle variable que vous utilisez d'habitude sur la programmation, je me comme étant une variable partagée. D'ailleurs, femme à l'exercice, bon, on l'a fait dans l'attente active, là, اللي تستعمل un tableau en fait comme variable partagée. اللي هو فيه مش مرة عملنا un tableau de sémaphore. Comme exercice مرة عملنا فيه un tableau de sémaphore ولا؟ في الإكزامان اللي خدمناه المرة اللي فاتت مادام فما عملنا تابلو. عملنا tableau de sémaphore, mais ça peut, bon, c'est un tableau de sémaphore, mais on peut avoir un tableau où elle a un vecteur de données d'entiers ou elle a de chaînes de caractères ou autre. Mais quand tu protèges, tu dois le protéger en entier. Tu dois avoir un mutex qui va protéger la totalité du tableau. Tu n'as pas besoin de protéger كل élément وحده. على أساس même si j'ai plusieurs éléments, ماذا بيا ما يبداوش زوز يكتبوا في التابلو en même temps. ولا يقراو من التابلو en même temps. Ok. Merci. Aïchek. Ben, alors, donc, on va faire deux exercices d'attente passive, donc de sémaphore. Le premier exercice s'appelle les lecteurs-rédacteurs. Le deuxième exercice s'appelle la barrière de synchronisation. D'accord? Donc, je vais vous une problématique et on va essayer de la résoudre ensemble. نكتبوا الكود متاعنا مع بعض. Donc, باش نبداو avec un premier exercice اللي هو les lecteurs. Alors, les lecteurs rédacteurs. Ben, ce n'est pas la même chose que les producteurs consommateurs. Les producteurs consommateurs, ça suppose une file d'attente, des processus qui vont produire un élément, d'autres processus qui vont consommer l'élément. Les deux, les producteurs et les consommateurs, sont des écrivains في وسط الفيل هذيك. معناها الاثنين vont agir sur la file en modification. اللي باش يبرودويزي باش يكتب واللي باش يكونسومي il va supprimer un élément. Donc واحد il va ajouter un élément, l'autre il supprime un élément. Donc les deux vont modifier le contenu نتاع الفيل هذيك. Donc بالنسبه لي انا les deux vont agir en modification. Par contre بالنسبه للlecteur rédacteur, j'ai deux types de processus. Il y a un type de processus qui va uniquement lire une donnée. Donc la donnée ça peut être un vecteur, ça peut être un entier, ça peut être n'importe quoi. Ou ça peut être même une base de données carrément. Ou enfin, un autre type de processus qui vont modifier. Alors, est-ce que vous pouvez me dire, شنو هو الفرق في التريتمون نتاعي si je veux optimiser mon traitement, شنو هو الفرق يبدا عندي des processus qui lisent uniquement وجماعة يكتبوا ولا كيبدا عندي tous les processus sont capables de modifier la donnée. شنو هو الفرق في التريتمون؟ شنو هي الحاجة que je peux autoriser ولا شنو هي الحاجة que je dois interdire؟ مادام في الليكتور ما نسحقوش باش نعملوا ميتكس ولا باهي شو مش في الليكتور ما نستحقش نعمل ميتكس. Fais très attention. على خاطر وقت اللي un processus est en train de lire alors qu'il y a un autre processus qui est en train de modifier, فما ريسك باش الليكتور نتاعو تبدا ايروني. معناها en fait يقرا une donnée qui n'a jamais existé. فهمت كي تقسم الليكتور نعملوا دوما معناها في الاكريتور نعملوا داون ميتكس حتى اللي نكملوا نعملوا الموديفيكاسيون. اما في الليكتور جست نتشيكيو اسكو نجموا نقراو ولا ونقراو من غير معناها نعملوا داون ميتكس اب ميتكس تول ونقرا. داكور باهي دونك بدي تقرب شوي تبدا عندي انا في الليكتور. وي ديما معناها في الليكتور on peut autoriser plusieurs lecteurs en même temps mais في الريداكتور لازم un seul. Exactement, très bien. Donc, qui نبدا عندي انا في الليكتور, je peux avoir plusieurs lecteurs qui lisent la donnée نتاعي en même temps. Il n'y a pas de problème. Ils peuvent lire برشا. Par contre, à partir du moment où j'ai un rédacteur, لا يلزم un autre rédacteur يكتب, لا يلزم un lecteur يقرا non plus. Donc, la présence d'un rédacteur, elle va, en fait, يلزمني وقتها وين j'assure une exclusion mutuelle parfaite. لو كان جينا احنا في حالة عادية, شنو يصير؟ supposons اللي أنا عندي احنا هنا, en fait,
On a une base de données. On suppose qu'on a une base de données. Les rédacteurs, qu'est-ce qu'ils vont faire en fait? Le rédacteur, la fonction qu'il va utiliser, c'est écrire dans la base de données. Ou le lecteur, il va lire à partir de la base de données. لو كان جينا في حالة عادية نورمال معناها شو نجمو نعملو؟ يلزمنا نوليو on définit un mutex نولي نعمل down mutex up mutex وبالنسبة للير نولي نعمل down mutex up mutex معناها je considère اللي lire et écrire dans la base de données c'est la section critique متاعي. D'accord? Donc je vais définir un sémaphore mutex initialisé à 1. Fait. Alors, شنو هي المشكلة وقت اللي نعمل كيما هكايا؟ واحد بركة يقرأ في هاد الوقت ما ينجمش برشا يقرا. Voilà. Donc هنايا j'ai complètement fermé la porte à la modification et à la lecture في base de données. معناها كان دخل واحد يعمل في lecture. Les autres qui veulent lire ne peuvent pas lire non plus. كلهم باش تكونسيو في down mutex. Ou les rédacteurs vont être bloqués aussi. كان واحد قاعد يكتب les lecteurs vont être bloqués et les rédacteurs vont être bloqués. Donc là, c'est une section critique classique où j'autorise un seul processus à entrer soit une lecture, soit une modification. Ça, ce n'est pas ce que je veux faire. بالنسبة للrédacteur, en fait, je ne vais pas changer. De toute façon, quand j'ai un rédacteur, يلزمني نسكر على الناس الكل. هكا ولا؟ Donc, écrire des B, c'est une section critique classique. كان واحد عمل écrire, يلزم حد ما يعمل lire وحد ما يعمل écrire non plus. Donc, بالنسبة للcode نتاع الrédacteur, je le garde comme ça. Down mutex, écrire, up mutex. Par contre, celui qui va changer, c'est le lecteur. Ben, شكون ينجم يقول لي يعطيني un scénario, مش يعطيني code, juste un scénario. شنو اللي يلزمو يصير؟ Quand un lecteur arrive, qu'est-ce qui doit se passer? لازم نشوف اسكو فما حكاية باش يقراها ولا. باهي اش معناها يشوف فما حكايه باش يقراها ولا هي ديما موجوده الحكايه اللي باش يقراها الداتابيز ما هو معناها جي الليكتور قبل الريداكتور. باهي دونك لا هو لا ما عندناش مشكله ديك مش كيما البرودكتور كونسوماتور راه معناها ما عنديش مشكله اللي كتب لو ليكتور ما يقرا كان ما الريداكتور كتب نو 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 سي اون ريسورس كي اكزيست سوبوز لي عندك ان انتي ما يهمنيش فيه معناه كتب ولا ما كتبش الريداكتور. قولي مادام ما يقرا يثبت اللي ما فماش ريداكتور صح معناتها. دونك هو qu'est-ce qu'il va vérifier quand un nouveau lecteur arrive يشوف est-ce que فما rédacteur ولا لا. كان فما rédacteur يتبلوك كان ما فماش rédacteur يدخل يسكر الميتكس. فوالا يدخل يسكر الميتكس نتاعو. باهي en fait هو réellement si باهي لو كان جي ان دوزيام ليكتور شنو باش يصير؟ يدخل يقرا تو ولا ما؟ باهي اسكو ديما يدخل يقرا تو؟ مادام مشلول ومادام محلول. باهي سوبوزون لي ليكتور الاول متبلوكي اسكو يدخل يقرا؟ يقعد يستنى. باهي دونك quand un nouveau lecteur arrive يدخل الليكتور نتاعي شنو هو اللي يلزم يشوف؟ qu'est-ce qu'il doit tester باش يعرف روحه يتعدى ولا ما يتعداش؟ يشوف كيف فما ريداكتور في سيكسيون كريتيك ولا لا. باهي هو réellement ماهوش باش يشوف اسكو فما ريداكتور ولا لا. هو réellement ce qui se passe le scénario qui devrait se passer c'est qu'il يجي un lecteur يشوف قداش فما من lecteur اخر جاي قبله. D'accord? Donc quand on a un nouveau lecteur qui arrive باش يثبت انا الليكتور نيميرو قداش كان انا الليكتور نيميرو 1 شنو لازمني نعمل؟ يسكر يشوف الميتكس يسكر الميتكس صحيح يشوف en fait est-ce qu'il y a déjà un rédacteur ولا كان فما rédacteur يتبلوكا كان ما فماش rédacteur يتعاد وكان انا جو سوي لو دوزيام ليكتور يتعدى طول باش يزيد النومبر يانكريمونتي النومبر يتعدى يانكريمونتي صحيح يانكريمونتي النومبر نتاعو ويتعدى تو. داكور
Donc, le fait que c'est ça. S'il y a quelqu'un d'autre qui m'a ouvert le chemin, je passe directement. Si je suis le premier, elle نشوف est-ce que نجم نتعدى ولا ما نتعداش. Est-ce que نخلي الجماعة اللي ورايا زاد يتعدى ولا ما يتعداش. Donc, ce qui doit se passer ici, c'est qu'on doit avoir une variable. Une variable qu'on va appeler nombre. مادام كي يوقف لولاني يوليو الكل يوقفوا ما غير ما يتبعوا لولاني معناها. Exactement. هو داك الشيء لازم يصير. كان الاولاني يقف يلزم اللي وراه الكل يقف. ما يلزمهمش يدخلوا. خاطر كان باش يدخلوا هما en fait ils vont trouver un rédacteur qui est en train de rédiger. Donc c'est pas bon. مادام بعد كي يدخلوا اللي يتبعوه معناتها. ومن بعد هو الاول كي يدخل لازم يحل الباب لاصحابه. هذيك هي الفكره. Donc je suis le premier et donc c'est moi qui ai la clé. لو كان انا باسكو انا جيت الاول وكان انا جيت الاول ونلقى فما شكون نستنى ونخلي اللي ورايا الكل يستناو. كان انا جيت الاول وما نلقى حد دونك ندخل ونخلي اللي ورايا الكل يتعداو. لو كان انا جيت ولقيت شكون وشكون هذاك خرج وقت اللي انا ندخل لازم نحل ببال اصحاب. واضحه؟ دونك on va essayer de rédiger ça. Donc شوف باش نعمل. اول ما يجي un lecteur qu'est-ce qu'il doit faire؟ يثبت هو الاول ولا قبل ما يثبت الساعه لازم يزيد. Voilà. Il incrémente le nombre de lecteurs. راني جيت يا جماعه راني je suis un nouveau lecteur et je suis arrivé. ومن بعد يثبت. لو كان nombre de lecteurs شبيه égal à 1. اش معناه؟ si je suis le premier lecteur شنو لازمني نعمل؟ نشوف فما صحيح. دونك هو فينالمون شنو لازم نعمل؟ لازمني نشوف اسكو فما ريداكتور ولا لا. كان فما ريداكتور جو بلوك. كان ما فماش ريداكتور نسكر الباب ونتعدى. هذا الكل سي ريزومي دون اون سول فاريابل اللي هي دون اون سول انستركسيون اللي هي داون ميوتكس. باهي باش نكتب هوني داون ميوتكس اوت ميوتكس ان روج ولا كوم سا تبدا كويرونت لاكي عندي down mutex up mutex. ايواش دونك لو كان تاتا down mutex sinon ما نعملش down بالكل ونتعدى. si je suis pas le premier je passe directement. ومن بعد شنو يلزمني نعمل؟ نقرا الباز دوني نتاعي دونك نعمل ليكتور نتاعي. ومن بعد شنو نعمل؟ كي نكمل نقرا شنو لازم نعمل؟ نديكريمونتي. اي ومن بعد إذا كان nombre de lecteurs égal à 0 نقاوم الريداكتور نعمل تقليد. دونك لو كان لو نومبر دو ليكتور ايكال ا 0 معناها انا سي شفت مش فورسيمون انا نفس العبد اللي جا الاول راهو خاطر نجم يكون الاول قعد اكثر وقت بوغ اون ريزون بوغ اون اوتر. اما المهم انا اخر واحد كملت حد ما جا انكريمونتا بعدي واخر واحد كملت هنا. Donc si je suis le dernier qui a terminé, je dois absolument ouvrir la porte aux autres rédacteurs ou aux autres à une autre série de lecteurs si ça se trouve qui veulent modifier, qui veulent entrer. Donc là je dois faire bon up du texte. Donc il m'a dit tout. Est-ce que j'ai bien ouvert en fait انا على كل حلة باب على كل تسكيرة باب لازم نثبت اللي انا حليته من بعد. ما يلزمش يبدا عندي داون وما عنديش اب نتاعو دو لوت كوتي. باهي اسكو سي فيني؟ نو مادام الاول نقص كان باش يجيو الثانيين والثالثين معناها يتعداو. تري بيان. دونك لو كان جا الاول سوبوزون اللي جا الاول انت شنو تحبوا تبلوكا ولا تحبوا تعدى؟ يتبلوكا. الاولاني تبلوكا صحيح. دونك il y a un rédacteur الريداكتور جا عمل داون على الميتكس دخل وهو قاعد يكتب. J'ai un lecteur, il a incrémenté, il a trouvé que c'est égal à 1. C'est le premier, il va faire un down, puis il y a un rédacteur déjà mangé, donc il sera bloqué. Donc le premier processus lecteur est bloqué. J'ai un autre processus lecteur, Amal incrémenta, il a testé. Est-ce que je suis le premier? Non, je ne suis pas le premier, donc il est passé. Donc ça, c'est un problème d'exclusion mutuelle. J'ai un rédacteur et un lecteur qui sont en train de modifier, d'accéder à la base de données en même temps. Donc, qu'est-ce que je dois faire? Je dois faire un mécanisme باش يجمع الثاني والثالث والرابع والخامس. ils seront معناها إذا كان هذا تبلوكا هنا ils seront en fait ils seront empêchés باش يدخلوا.
باهي نجموا نزيدوا نتفلسفوا شويه ونعملوا كعبه else هوني ونخمموا كيفاش نعملوا ان اوتر سيمافور ومعناها نتروف اون اوتر فاسون. جي اون فاسون كي ان بو بلو سامبل في الحاله نتاعي. عندنا حاجه احنا نسيناها اللي هي la protection de la variable nombre de lecteurs. Donc, elle, je vais avoir besoin d'un autre mutex. Donc, je vais l'appeler M lecteur, que je vais initialiser à 1, c'est un mutex, et je veux protéger, lui, en fait, la variable nombre de lecteurs. En fait, vous allez voir qu'en protégeant la variable nombre de lecteurs, automatiquement, on va autoriser on va en fait empêcher les processus et les premiers d'accéder à la base de données, lequel fois, je compte la base de données déjà. Donc, il y a une chose puisque je vais protéger la variable nombre de lecteurs. Oui, nous allons mettre down, oui, nous allons mettre up. قبل الام بي بلس بلس وبعد اف. دونك هنا نعمل داون ام lecteur ويلزمني الاب. احنا en général الاب وين نعمله؟ بعد الانستركسيون ديك بلس بلس. مازال نسحقولها. لا مازال نسحقولها خاطر عندي ان بي هوني اون فيت شنو لازم تقول؟ ما يلزمش واحد يلانكريمونت قبل ما يتستي اف، معناها نقص عليه قبل ما يتستي اف، دونك لازم هذوما زوج يصيروا مع بعضهم. دونك احنا اون جينيرال الاب وين نعمله؟ بعد الاف صحيح. سورتو انا قلت لكم المره اللي فاتت فو فيغ تري اتونسيون كي يبدا عندي داون حاجه اخرى الاب اون جينيرال نعملوها قبل الداون هذيك. علاش؟ على خاطر لو كان هو لو بروسيسوس سي اندورمي بالداون الثانيه اللي هي الحمراء هوني، الداون الخضراء باش تقعد مسكره. دونك اون جينيرال كيس كون في اون ليبير لو بروميير ميتكس ومن بعد تعمل داون على ان دوزيام سيمافور. اور هنايا في الاكزامبل نتاعنا هذا بالذات نحبوا لو كان لو بروميير بروسيس سي بلوكي في الداون اللي وراه الكل يتبلوكيو في الداون هذا زاد. Est-ce que vous arrivez à me suivre? C'est pour ça que je vais choisir باش نحط الاب mutex نتاعي الاب m lecteur نتاعي ici. Donc j'ai عملت هنا non seulement j'ai protégé ma variable nombre de lecteurs, mais j'ai aussi assuré un mécanisme de synchronisation de façon à ce que si le premier lecteur est bloqué au niveau du down الحمراء, le deuxième, troisième, quatrième, cinquième lecteur وين مشيت بلوكيو؟ الخضراء. الخضراء. Ensuite, وقت اللي هذا يتسيب الليكتور الاحمر اللي بتبلوكي في الحمراء باش يتسيب، qu'est-ce qu'il va faire? Il va faire un up على الام ليكتور. Donc il va réveiller واحد من لي بروسيسوس ليكتور اللي قاعدين يستناو في الداون الخضراء. اللي باش يفيق il incrémente, il teste est-ce que je suis le premier? Non, il n'est pas le premier, donc باش يفيق واحد اخر. اللي باش يفيق il incrémente, il teste, يفيق واحد اخر. Ainsi, tout le monde va se معناها كل بروسيس باش يفيق البروسيس الاخر. اخر بروسيسوس lecteur, il va réveiller personne, mais la valeur d'un nombre de lecteurs, tout fait l'autre égale à 1. Et donc, grâce à ce mécanisme, on a pu à la fois protéger donc, la variable partagée interne, les m lecteurs, mais aussi les nombres de lecteurs, pardon, mais aussi assurer une synchronisation de façon à ce que le deuxième, troisième, quatrième lecteur ما يتعداوش. واضحة؟ مادام الام بي ليكتور اللي ملوطه بيان سور هي يعطيك الصحه يلزمنا نكملوها حتى هذه. دونك هوني شنو يلزمنا نعمل ici. Donc je dois protéger NB lecteur ici bien sûr. Donc نعمل داون كعبه هوني M lecteur والاب وين نعملوها هوني. En fait c'est pas très grave comme il n'y a pas de down ici. Donc c'est pas très grave. On peut mettre le up ici ومن بعد لازم ما تنساش تحطها في الelse ولا tout simplement مرة واحدة تحط un up ici. Il n'y a pas de c'est pas vraiment un problème كبير. Bon تكبر على روحك شوية على section critique لما حالة قدرت تحطها بعد الاب mais ça ne pose pas un problème كبير ياسر كيما وقت اللي تبدا عندك down في الوسط. واضحة؟ Est-ce que vous avez tous compris cet exemple? مدام بلي سامحني تنجم تعاود لنا الغمارك الاخر قصت عليه كونيكسيون دونك ما سمعتهاش معنا. داكور دونك قلت هنايا الاب ليكتور الاب ام ليكتور كنا نجم نحطوها هون ومن بعد نعملوا else ونعاودوا نحطوها مره اخرى في الelse ولا نحطوها لبرا. Ça ne pose pas beaucoup de problèmes على خاطر هذايا c'est un up c'est pas un down donc ما فماش risque de blocage avec un autre sémaphore. وقتاش تولي interdit
باش تحط الاب بعد الداون معناها بعد الايف وقت اللي يبدا في وسط الايف عندك ان quelque chose qui peut bloquer ton processus donc tu as un risque d'interblocage par contre هوني comme c'est un app donc يعملها قبل يعمل ام ليكتور قبل اب ميتكس ولا بعد الايف ما فماش فرق كبير دونك في عوض ما تقعد تكتب فيها هوني وتعاود تكتب فيها في الالس اون بو ليكريغ اون فوا بور توت في الام ليكتور قلت اون فيت الحاجه اللي مش باهيه برشا هكا سيكو نكبر شويه في السيكسيون كريتيك نتاعي ملي كان سيكسيون كريتيك هذوما زوز بركه باش تولي داخله فيها الاب ميتكس مي سي با كيلكو شوز كي تري غراف بور مون بروسيسوس واضحه؟ سي مدام عايشة مدام وي مدام يا اخي مش هوني فما بروبليم تاع اتونت انفيني للريداكتور صحيت يعطيك الصحه هوني en fait عندنا un risque de famine pour les rédacteurs c'est en fait les sémaphores باش ينقصوا لنا برشا المشاكل نتاع l'exclusion mutuelle s'ils sont bien utilisés نحيو لنا مشاكل نتاع l'exclusion mutuelle si on les utilise correctement aussi نجموا نحيو مشاكل نتاع البروغريسيون par contre ينجموا نتيحوا sans problème معناها très facilement dans des problèmes d'attente bornée نجموا نتيحوا في interblocage لو كان نستعملهم بطريقه مش باهيه ونجم نتيحوا dans un problème de famine aussi فما ريسك اللي راه كيما هوني en fait la situation كلها فيها ريسك نتاع famine على خاطر لو كان يقعدوا الليكتور يجيو على طول وعندي ان سول ريداكتور فما ريسك اللي en fait هما les lecteurs قريب شوفوا ويجيو d'autres lecteurs يجيو d'autres lecteurs et le rédacteur ne pourra jamais s'exécuter ça c'est un risque qui existe وفي هذا ما نجموش نعملوا حاجه كبيره على خاطر sauf si tu implémentes un mécanisme قبل شويه dans le sens où tu mets un nombre par exemple de lecteurs maximum اللي نجم ياكسيدي للباز دوني نتاعك على فوا وقتها تقول لا j'autorise uniquement 5 lecteurs لو كان les 5 تعداو دخلوا وقتها la prochaine fois je vais laisser la main au rédacteur et là tu es obligé d'écrire un code qui est beaucoup plus lourd que ça معناها plus complexe mais tu as entièrement raison c'est un risque de famine واضح وصريح مدام ما نجموش نحطوا الريداكتور بريوريتير معناها كي يجي ريداكتور نقص عليه ليكتور الكل يخدم الريداكتور خدمته وبعد نرجع للليكتور ما تنجمش راه مش معناها تقص عليه هو ديجا دون ليغ شفت انت ما هذا الكل في اكزيكوتيف انت مشكلتك الكل وقت اللي يبداو لي ليكتور الكلهم قاعدين يقرا راهو ليغ سي ان انسامبل دانستركسيون كان بدا الليكتور ما تنجمش تقص عليه خاطر كان قصيت عليه كسرت البرانسيب نتاع اللي احنا نحبوا نعملوه اللي احنا معناها جو ندوا با انترومبر اون اوبيراسيون او ميليو باغ كونطخ شنو تنجم تعمل تنجم تليميتي من الاول طبعا قبل ما يعمل الليكتور مش وهو قاعد يقرا فهمتني ولا واضح معناها تو امبليمونت ان ميكانيزم من الاول بور دير راهو في بول واحده في دخله واحده ما عنديش الحق باش ندخل اكثر من 5 من الناس كان دخلوا 5 من الناس نوقف و جو فوا s'il y a un rédacteur qui attend par exemple donc هوني لازمك تزيد une variable باش tu retiens قداش لو نومبر دو ريداكتور اون اتونت خاطر رد بالك ما يلزمكش تقول له 5 وبعد الباقي الكل يستناو وكان ما فماش ريداكتور بالكل لي ليكتور باش ترسلهم يستناو على غير شيء donc لازم un mécanisme un peu plus compliqué باش نشوف est-ce qu'il y a d'autres rédacteurs en attente s'il y a des rédacteurs je les laisse passer si on n'a pas نخلي لي ليكتور يتعدوا فهمت donc فيها تخمام هنا en fait انتوما هذوما ce sont des exemples types معناها هذايا نعطيك une situation عندها une solution type من بعد انت quand tu te trouves dans une vraie situation في مشكله réelle ويلزمك انت تجاه المشكله هذه مثلا المشكله هذيا تلقاها برشا dans les bases de données là réellement معناها on implémente des algorithmes qui ressemblent à ça dans les SGBD نتاعك تعمل انت SGBD مثلا كان تعملوا طله على MySQL ولا Oracle ولا اللي هو وتشوفوا quels sont les mécanismes qu'ils utilisent pour gérer par exemple l'interblocage ou pour gérer les accès communs mutuels للبase de données. Vous allez voir qu'ils vont implémenter un truc qu'ils implémentent et يقولوا لها two phase locking معناها عندي deux types de clés. Une première clé en lecture et une autre clé en écriture. ويعملوا حاجه qui ressemble un peu au principe de lecteur-rédacteur اللي احنا نخدموا بيه. Vous allez voir اللي راهو معناها فما دي بروبليم كي بوف سون سويفر وقت اللي هما يستعملوا الطريقه هذه دونك هوني انت وقت اللي تصنع طون بروبر اس جي بي دي ولا تحب تبدل في اس جي بي دي حاضر ولا اوتر
tu dois choisir أنا هي la situation la plus adéquate l'exemple نتاعك. أنا بالنسبة لك أنت أنا هي أحسن حاجة تمشي. Donc il n'y a pas une solution qui va résoudre tous les problèmes في الحالة هذه, mais il y a une solution adéquate pour un exemple particulier. واضحة؟ On passe à l'exercice suivant. C'est bon pour le lecteur-rédacteur? مدام بلي عندي كيستيون جينيرال. Oui, قل. مدام كيفاش نجمو هكا اون بينيفيسي من البوكل في السينكرونيزاسيون معناتها خاطر ما استعملنا حتى مره اكزامبل فيه بوكل ما عادش يجي معناتها بوكل فور ولا بوكل وايل ولا حاجه معناتها خاطر فما فازات نتاع معناتها نتاع بريومبسيون وكل في وسط ليزيتيراسيون ما شنو معناتها او بخلاف في باترسون في بالي في الكور انت عامله دي بوكل حاجه بون هو بتاتر مش باسيف اما معناتها جوست حبيت ناخذ ايدي وكا. احنا تو في l'exemple تاع البارير دو سينكرونيزاسيون va se retrouver dans un cas اللي باش تصير عندي une boucle باش نعيط لداون برشا مرات باش نعيط الاب برشا مرات. Je ne sais pas si ça va résoudre, si ça va répondre un peu à ta question, mais bon, ça dépend pas de l'exemple اللي انت فيه. في بيترسون en fait فما une تحكي على البوكل وايل انت. اي. البوكل وايل هذيك راهي هي وحدها elle remplace وانا سي ليكيفالون تاع داون. البوكل وايل وحدها كوما. هذيك البوكل وايل هي وحدها سي ليكيفالون تاع داون. علاش عملنا وايل؟ على خاطر ما عنديش ان اوتر ميكانيزم ابار لي سيمافور اللي هو يخليه يستنى في لاتونت اكتيف يستنى. ça veut dire qu'il va exécuter une chose كيما نقولوا un blanc معناها il va exécuter un code blanc qui ne fait rien pendant longtemps حتى لين يجي دوره. الميكانيزم دو سينكرون داتونت باسيف في عوض ما يقعد يعمل في وايل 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 يمشي يرقد يعمل سليب اللي هي en fait qui est implémentée à l'intérieur du DAO. اي مدام فاهمها الفازه هذه انا ما نحكيش على نتاع دو ما نحكيش على نتاع دو تاع بليزيور تحكي اي فوالا داكور اي بون هذاك سي ان بتي بو بلو كومبليكي وقت اللي يوليو عندي بليزيور بروسيس خاطر انا كيبدا عندي بوكو دو بروسيسوس ما يلزمنيش ما عنديش ما نثبتش ما خاطر هو شنو نعمل بيترسون شي يقول لك راني وقتاش انا نتعدى وقت اللي التور عندي انا اي لوتر ني با انتريسي ولا كوم سا. دونك وقت اللي يبداو برشا يحبوا يدخلوا للفيكسيون كريتيك يلزمني نون سولمون نثبت اسكو التور عندي انا ما يلزمني نثبت اوسي اسكو تو لي زوتر نو سون با انتريسي. دونك يلزمني نعمل عليهم دور نعمل كعبه فور باش نباركوريهم الكل باش نشوف اسكو سون انتريسي او با. دونك سو جور دو شوز نجم انت تو لامبليمونت راهو ميم اون يوتيليزون لي سيمافور وقت اللي يبدا مثلا في bon on n'aura pas le temps de le faire et je ne vous conseille pas de le regarder برشا sinon باش تدخلوا بعضكم. Peut-être vous pouvez le regarder après l'examen si vous voulez. L'exemple نتاع لي فيلوزوف اكزامبل تاع لي فيلوزوف بليد شويه ماذا بيا معناها ما تغزرولوش وكان ماناش نفسروه مع بعضنا باش ما تدخلوش بعضكم. مي في الاكزامبل نتاع لي فيلوزوف فما ان فيت لا بوسيبيليتي اللي انت تباركوري تشوف اصحابك الاخرين شنو حالتهم قبل ما تعمل اي اوبيراسيون. دونك فما ان فور كون فا امبليمونتي. هوني في البارير دو سينكرونيزاسيون فما اوسي اون بوكل كون فا فير اي اون فا فوار سي سا فا ريبوندر ا تا كيستيون با. اوكي داكور عايشك عايشك باهي عايشك. Donc, la barrière de synchronisation, je vous ai mais avec un exemple qui est très simple. On dit barrière de synchronisation, c'est-à-dire qu'on dit une fonction, on appellera ça la fonction rendez-vous. La fonction rendez-vous, c'est une barrière qui est commune à plusieurs process. Donc, on dit plusieurs processus. On dit le process PA, le P1, on dit le process P2, on dit le process P3, par exemple. On dit une fonction rendez-vous. Donc, le rendez-vous, c'est quoi? En fait, PA il va exécuter un code P1, il va exécuter A, ensuite il va exécuter A1, on va exécuter B1. Et P2, il va exécuter A2, on va exécuter B2. Et P3, il va exécuter A3, on va exécuter B3. Je trouve une barrière de synchronisation. Les N, le P1 ou le P2 ou le P3, ils ont l'exécution de les B. كما يبداو الناس الكل كملوا ليكزيكسيون تاع لي ا نتاعهم. En fait, ça peut ressembler à un exemple نتاع جماعه عندكم vous avez un travail par groupe. Donc انتم عندكم خدمه باش تخدموها قسمتوا الخدمه هذيك انتم par exemple vous êtes 3 personnes. شنو عملت؟ مشيتوا قسمتوا الخدمه بينات بعضكم قلتوا له ايا انت سايد باش تخدم البارتي ا انت باش تخدم البارتي بي وانت باش تخدم البارتي سي وتتفاهموا اللي راهو ديك الناس الكل يكملوا
تتقابلوا مع بعضكم ثلاثه pour pouvoir entamer la partie D ensemble. Par contre, la partie D ما تنجم تتعمل كما يبداو ال A و B و C يكملوا الكل. دونك لو كان عندي واحد منهم وفاق قبل الاخرين شنو لازم يعمل؟ يستنى. لازم يستنى. دونك لو بروميير اسكو نعرف انا من الاول شكون باش يوفى الاول؟ Non, je peux pas savoir. Ça va dépendre de beaucoup de choses. Mais comme tu as fait les process, donc on ne peut pas faire d'hypothèse sur la vitesse d'un processus. مثلا قداش يحب الوقت في exécuter une tâche معينة. Donc ينجم ال A يوفى الأول comme le B comme le C ما نجمش نعرف. Donc الأولاني اللي باش يوفى يخلط لك البوان دو رونديفو ان فيت كيما كاينكم تفهمتوا تتقابلوا في بلاصة. اللي يخلط الأول يقعد يستنى الآخرين، اللي يخلط الثاني يقعد يستنى كيف واللي يخلط الآخر هو اللي يقول هاي يا جماعة هاي نمشي. وقتها وين تمشيو؟ للبلاصة D. Voilà, vous allez commencer le travail D. Donc là, c'est la même chose. On dit plusieurs process. Il y a des exécutions divisées sur deux parties. Ou le colonne charite une fonction rendez-vous. La fonction rendez-vous, elle implémente en fait le mécanisme d'attente. Le premier qui arrive va attendre, le deuxième, le troisième, le quatrième. Ou le khréniligi, c'est lui qui va libérer les autres processus. Donc, l'objectif interne, c'est d'écrire la fonction rendez-vous. Alors là, on peut définir maintenant le numéro du processus. I, c'est le numéro du processus qui est en train d'exécuter la fonction rendez-vous. Et on va essayer d'écrire ça. Ah, c'est pour l'olitra. Et les gilos, je suis moyen. يستنى الزوز الآخرين. Donc, en fait, on va supposer عندي un n, la variable n, qui est le nombre de processus total. On va l'initialiser maintenant à 5, à 6, à 19, mais en tout cas, la valeur c'est n. Mais, l'exemple بتاعنا n égale à 3. Mais, qui يجي الأول شنو يعمل؟ الأول باش يستنى وي، ما كيفاش يعرف اللي هو يلزم يستنى؟ نحطوا له داون. لا نحطوا له داون وقت اللي باش يستنى. اي واحد يجي باش يستنى هو نعملوا فاريابل تحسب قدام الواحد ديجا جي. Très bien. Donc on va créer une variable. Je vais définir les variables partagées. Donc je vais créer une variable int اللي هو nombre d'arrivées. Que je vais initialiser à combien? Mouche nombre. Et bon, nombre d'arrivées. Bon, nombre de processus arrivés. D'arrivées. Et voilà, je vais initialiser à 0. 0. Dès que je n'ai N'incrémenter le variable. N'incrémenter le variable. On va avoir nombre d'arrivées plus راني جيت يا جماعة راني جيت. ومن بعد شو لازمني نعمل؟ قارنها بال n. Donc si nombre d'arrivées si je suis شكون أنا هو le cas particulier هنا ديما نبداو بالكا particulier. Donc si le nombre d'arrivées égale à n معناها je suis le dernier arrivé. أنا آخر واحد وصل. Donc on va écrire ça sous forme de commentaire. Si je suis le dernier arrivé, dans ce cas-là, qu'est-ce que je dois faire? Je dois autoriser. Voilà, donc je dois réveiller les autres processus endormis. ما عندي حتى حل. نكتبوها كيما هكا من الأول باش من بعد نعرفوا شنو هما les sémaphores qu'on va utiliser. Sinon, si je ne suis pas le dernier arrivé, qu'est-ce que je dois faire? Je dois attendre. Je dois attendre. Systématiquement. باهي. هوني الحاجة الباهية اللي نجم نعملها tout de suite. مادامني شفت كلمة attendre. مادامني down. j'utilise un down. صحيح. Donc je vais faire un down. Maintenant down على شنو؟ باهي. مادام لي هوني قلت réveiller les autres, مادام عندي up. Maintenant كعبة up ولا برشا أبات on va voir.
دونك جوست نحاول نخمم مع بعض. دونك هوني عندي داون وهوني عندي اب. توا يلزمني دوزيام كيستيون. دونك اول كيستيون وين نحط الداون وين نحط الاب. سا سي سامبل سولون الكلام اللي انت تقولوا. وقت اللي تقول جو دور ولا فما ريسك جو موندورم ولا جو بو اتوندر دون سكالا سي ان داون. وقت اللي تقول جو ريفاي لي زوتر دون سكالا سي ان اب. وتوا quand je vais faire un down توا يلزمني نعرف en fait est-ce que je vais utiliser un seul sémaphore pour tous les processus ou elle je vais utiliser un sémaphore pour chaque processus. Un sémaphore pour chaque processus. في هذايا est-ce que vous vous rappelez quelle est la question que je dois me poser؟ شنو السؤال اللي لازم نسأل روحي باش نعرف est-ce que نستعمل un sémaphore pour chaque process ولا un seul sémaphore pour tout le monde؟ حكينا فيها المرة اللي فاتت. اسكو يهمني شكون نفيق ولا؟ صحيح. اسكو يهمني شكون نفيق؟ معناها كون جو ريفاي كي نعمل اب ايسي اسكو جو في لوي دير توا ريفاي توا نحب نفيق لو بروسيسوس نيميرو 2 والا اي بروسيسوس فايق ما يهمنيش. اي بروسيسوس. نعم نحبوا نفيقوهم الكل. احنا نحبوا نفيقوهم الكل سا سي سور. هو لما حاله بيسكو نحبوا نفيقوهم الكل donc on va pas avoir un seul app هوني راه on va avoir plusieurs apps. احنا قلنا on va réveiller tous les processus donc finalement on va faire un for ici هكا ولا for i de 1 à n moins 1 مش اي يعني نوع البروسيسوس كيجي باش يقع برشا داون خاطر كل مره باش يقعد يستنى لين الاخرين يكملوا بالواحد واحد يعملوا ايه سي بور سا اللي هو لازم يفيقهم الكل. دونك هوني اسكو جو في ريفيي كون جو في انا باش نعمل فور على الناس الكل اسكو كي باش نفيقهم باش نقول له انت قوم وانت قوم وانت قوم وانت قوم ولا باش نفيق نقول يا جماعه الاولاني اللي يقوم هيا قوم هيا. فهمتوني اش حاب نقول ولا؟ اي واحد ما يقلقنيش. Du coup j'ai besoin d'un seul sémaphore. Donc je vais définir un sémaphore S et on va voir on va l'initialiser قداش. مدام وي مادام احنا بعد كي باش نعملوا بروتكسيون نمبر داريفي كل ما نجموش نعملوا كيما الاكزامبل نتاع بكري اللي يجي يقوم يقاوم اللي بعده. باهي هذيك نجم نعملوها اللي باش يقوم يقيم اللي بعده وقتها الاب ما نحطوهاش هنايا وقتها الاب نحطوها مع الالس. معناها فما il y a une autre façon de faire. وقتها يولي بعد الداون اللي يفيق من الداون يعمل اب. فهمت فازة ولا؟ اي مدام ونحطوا اب مع اللي نمروه ان ولا باش يفيقوا واحد. اي بيان سور نحطوا الاب مع اللي نمروه ان ومن بعد الجماعه اللي يفيقوا معناها يحطوا كعبه اب بركه فهم نحطوا فور هوني مش الاخراني هو اللي فايق الناس الكل يولي الاخراني يفيق واحد بركه اي سولوي كي سو ريفاي يعمل اب واحد اخرى. دونك نجموا نخرجوا فات الاب لبرا من الايف على ليميت والا نحطوها اب هوني واب هوني. فهمتني؟ Oui, madame, merci. Donc, on a choisi une autre façon, c'est que c'est le dernier qui va réveiller tout le monde. Donc, il va faire un tour, je vais يقوم بواحد il يفيق يخرج من rendez-vous معناها يكمل على روحه يخرج البال. Donc, le sémaphore S, on va l'initialiser à combien? Est-ce quelle est la question qu'il faut que je me pose ici? Est-ce que je regarde le down ou je regarde le up? نعرفوا initialiser à combien? Down. يلزمني نغزر للداون. باهي شنو السؤال que je dois me poser؟ أول واحد يجي اسكو يتعدى ولا؟ صحيح. أول واحد مش يجي راه. أول واحد يعمل داون. ردوا بالكم. ينجم أول واحد يجي ما يعملش داون. أول واحد يعمل داون قبل ما نعملوا له الأب نتاعو. Est-ce qu'il doit s'endormir ou est-ce qu'il doit passer? S'endormir. Il doit s'endormir. Le premier qui arrive, il va tester, il va trouver que le nombre d'arrivées n'est pas égal à n, il va faire un down. Il doit tout de suite s'endormir. C'est pour ça qu'on doit initialiser notre sémaphore à 0. مادام كيف ينجم يجي وما يعملش داون؟ ينجم وقت اللي تبدا داون في وسط if خاطر هوني بزهرنا en fait مش بزهرنا la façon اللي كتبنا بها l'algorithme الاولاني اللي يجي علاش vous devez faire attention le premier qui arrive مش le premier qui arrive معناه qui s'exécute le premier qui يدخل في الاف اللي فيها الداون معناه كنا نجم يكون عندنا if nombre d'arrivées égale à n down
le premier qui arrive va trouver que le nombre d'arrivées n'est pas égal à n, donc tu ne vas pas exécuter le down. فهمتي شنو حاب نقول؟ معناها انا باش نعرف اسكو داون اسكو السيمافور نتاعي انيسياليزي ا زيرو ولا مش ا زيرو، يلزمني نغزر اول مره اكزيكوتيت فيها ان داون مش اول بروسيس جي فورسيمون. وي مدام واضحه؟ بي دونك جي انيسياليزي مون سيمافور ا زيرو، توا شنو اللي مازال ناقصني؟ protection تاع nombre arrivé. Donc je vais avoir besoin d'un mutex. الميوتكس وين باش نعيط ترى؟ شنو باش نعمل له؟ هاي الداون نتاعو وين؟ من اللون بعد الاب اس. باهي استناني. دونك الداون تاعو هون. Là je suis en train de protéger nombre d'arrivées. الاولاد quand vous créez des mutex ديما حطوا un commentaire قدامه qu'est-ce que je suis en train de protéger. Donc là ce mutex-là, c'est pour protéger nombre d'arrivées. Et sémaphore RR, c'est pour permettre la synchronisation des processus. Ben, surtout les mutex, ils نعرف كل mutex qu'est-ce qu'il protège. وإلا في الاسم نتاعهم يبدا واضح. مادام أها. مادام هما في الآخر معناها باش يكونوا الكل راقدين ومن بعد باش يقوموا مع بعضهم الكل هكا ولا؟ وي. معناها إذا كان توجيه البروسيس الأخراني وعمل اب اس معناها زد عمل اس بلس بلس من بعد ما هو اللي باش يخرج من الداون باش ينقص معناها باش يديكريمونتي في الاس معناها ان سيغتان بوين واحد فيهم باش يرجعها زيرو باش تبلوكيو الاخرين ولا لا ما مش تبلوكيو خاطر الاخر باش يعاود اب واحد اخر. شفت هو ما عملنا فور احنا في الاب. شفت عملنا فور في الاب معناها الاولاني باش يجي يعمل اب اول كعبه فور باش تعمل اب باش تفيق واحد من لي بروسيس اللي هو باش يعاود يرجعها صفر وهو يعمل اب واحده اخرى ترجع 1 تفيق ان اوتر بروسيس يعاود يرجع صفر وهو يعمل اب واحده اخرى. فهمت؟ اي فهمت ميرسي. وفي الاخر سال فيني باغ اون فا فينير باغ افوار تو فا بالصفر معناها الاس بي. باغ كونتخ لو كان نعملوا الطريقه الاخرى اللي هي نعمل اب واحده بركه هنا واب بعد الداون هوني الاس توفى ايجال 1. هاوك علاش؟ هاوك علاش الفاسون هذه خير من الاخرى. خاطر انا ماذا بيا كان كملنا الرونديفو وكان نحب نعاود نعيط الفونكسيون رونديفو مره جايه لو كان الاس نلقاها 1 سافا مبوزي ان بروبليم. دابا كيفاش قلت لنا الفاسون الاخرى؟ الفاسون الاخرى سي كو نجي هوني في هذه في الايف هذايا نولي نحط اب اس واحده بركه وفي الالس هذايا نولي نحط داون اس اب اس. معناها تولي ولا؟ اتنقل معناها الاخراني اللي جاي il va réveiller un process. celui qui est réveillé يخرج من الداون هوني يرجع الاس ا زيرو ومن بعد يعمل كعبه اب يردها 1 il va réveiller un autre process يحط ا زيرو يعمل اب يرجع 1 يريفيي un autre process etc. mais le dernier qui يقوم من الداون en fait فهمتني le dernier قيمناه قام الداون بعد عمل اب رد اس ايجال 1 وخرج. Donc à la fin du rendez-vous, S ما ترجعش زيرو كيما يلزمها تكون خاطر S initialisée à 0. Donc S تولي égal à 1. Donc on arrive en fait à ce que chacun réveille les autres. Par contre هوني sauf si مثلا نجيو هنا ونقولوا if. Si je suis وقت تعاود ترجع للنومبر d'arrivée voilà تعاود لازم tu décrémentes le nombre d'arrivée une deuxième fois bla bla bla. فما فيها خدمة. فهمتي؟ En tout cas, celle-là, elle est plus élégante, en tout cas, celle qu'on est en train de faire. مدام يا اخي كي بروسيسوس يفيق واحد اخر وهو ديجا تبلوكا في الداون يعاود يخدم الداون مره اخرى يعاود اكزيكوتيها. En fait هو الداون كان تتفكر شنو الكونتوني نتاعها لا فونكسيون داون فيها if s égale à 0 sleep ومن بعد s موان صحيح ولا؟ ايه معايا ولا؟ ايه دونك لو بروسيس اللي كان اندورمي اللي était là في sleep. Dès qu'il se réveille, il va décrémenter le S ويتعدى. اي اما انت قلت لنا الداون اتوميك معناها تخدم مره كهو. اغزر لي هي تخدم مره كهو اما قلت لكم زاده اللي وقت اللي يعمل سليب باش يحل به. سينون il va bloquer tous les autres حد ما عاد ينجم يفيقوا. دونك شنو اللي اتوميك ان فيت اللي ما بين الايف وسليب لو كان اكزيكوتا سليب اللي ما بين الايف وسليب اتوميك
واللي ما بينات السليب والاس اتوميك. لو كان ما اكزيكوتاش السليب اللي ما بينات الاف والاس اتوميك. فهمت فازا ولا؟ مي هو لو كان عمل اف اس égale à 0 sleep, s'il s'est endormi, bien sûr les autres peuvent exécuter, peuvent faire un app s مثلا. Par contre, dès qu'il se réveille, كان انا عملت app وهو خرج من sleep, tout de suite il va décrémenter mon sémaphore. على خاطر ما بينات السليب والاس مومون سي اتوميك. حتى وكان مازال il n'a pas la main, حتى وكان مازال ما رجع ما il s'est pas encore exécuté. Mais tout de suite il va يعاود يرجع الاس à 0 باش ما يجيش un autre app يفيق un autre process يوليو اثنين دخلوا للسيكسيون كريتيك en même temps. واضح مدام ميرسي. واضح؟ بس مازال ما كملناش خلينا نكملوا ساعة. الوغ عندي مون ميوتكس كي بروتيج نومبر داريفي. وين باش نحطها الاب نتاعي؟ في الاول نتاع الاف والاول نتاع الالس. فوالا هوني لا جو ني با لو شوا راهو هوني ما يلزمنيش نجي نحطها هوني الاب خاطر غلطه تولي. علاش؟ خاطر عندي داون في الوسط. دونك لا سي انتردي جي با الدروا دو ميتر اب ايسي. جو دوا ميتر مون اب. استنى اشوف نجم نحركهم هنا. فوالا تاك. دونك نجي لهنايا نعمل اب على الميوتكس بتاعي. من بعد نجي لهوني نعمل اب على الميوتكس بتاعي. Ce qui est très important, c'est que le app de mon mutex, il doit se faire في الif et في else, et il doit surtout se faire avant le down. C'est clair? Est-ce que vous avez des questions? مادام نجم نعمل اب مرتين معناتها نعمل داون و ما تكونش فرد بلاصة معناتها يجوا فرد معناتها نعمل داون في بلايص اخرين ومش في نفس البروسيسوس وتجيو زوز ابات ورا بعضهم. Bien sûr, bien sûr. يا اخي ما تفكرش في البرودكتور كونسوماتور الداون في بروسيس والاب نتاعها في بروسيس الاخر. لا مادام الاب نتاع نفس الواحد نورمال معناتها نفس البوكل ولا ما فهمتش. مادام لهنا احنا كي عملنا البوكل وبعدها اب اس كاينه قلنا اب اس ورا بعضهم ولا اي وي نجم نعملها معناتها نجم تعملها صغير نقصد كي يبدا نمبر صغير من غير ايه كي يبدا نمبر صغير تعمل اب سي كيما تحب هما ثلاثه تعمل اب ما فماش فرق مالك. بالنسبه لينا هنايا مثلا جي ce n'est pas une variable partagée, je suis pas obligée de la protéger. n علاش on ne protège pas n? ان فيكس ولا اي n c'est une constante. ما حد ما يبدلها en écriture en fait. حد ما يجي ما يكتبها ما يبدل الفالور نتاعها. الناس الكل باش يقراو الفالور نتاعها uniquement. Donc il n'y a pas de risque de conflit. J ou I sont des variables locales. Tout process a la valeur entre J ou I. Donc ما فماش risque de conflit ما بيناتهم. كل واحد عنده sa propre copie. Donc الوحيدة اللي عندي عليها risque réellement, c'est en fait هما الوحيدين اللي عندي عليهم risque هما اللي موجودين في البارتي variable partagée. C'est nombre d'arrivées, le S et le mutex. Le S et le mutex se protègent déjà tout seul بطبيعتهم خاطر les opérations نتاعهم sont des opérations atomiques. Par contre, le nombre d'arrivées, c'est une variable qu'on doit protéger exclusivement, explicitement. Alors, on utilise un mutex direct. واضحة؟ Oui, madame, merci. Ben, parfait. Est-ce que vous avez d'autres questions? مدام بربي باش نرجع لك لهذيك if sleep sinon الواحد كان هو قال لك l'exécution نتاع l'instruction sur les sémaphores dure 1 minute. معناها كي هو تبلوكا معناها خدم الداون خدم مينوت باش تبلوكا ومن بعد كي يعاود جاتو الاب يعاود اكزيكوتيها معناتها ياخذ مينوت اخرى باش يعاود اكزيكوتيها باش ينجم يمشي. لا ما تحسبش هذيك المينوت هذيك الاخرى. شفت هذه فازت اللي يخرج من سليب يعمل اسمه ما
هذيك ما تتحسبش في المينوت. احنا اون جينيرال اون لابستري ما نحسبوش بكل خاطر ما تتعملش بوندون الوقت كي تي الوي بار لو بروسيسور. فهمت؟ ما تتكزيكوتيش وقت اللي نعطيو لا مان للبروسيسور باش يمشي. elle s'exécute dès que le processus se réveille. دونك ما تتحسبليش في الدياغرام دو غونت نتاعو. اوكي فهمت؟ دونك نحسبو كان وقت اللي اكزيكوت الداون والا وقت اللي اكزيكوت الاب. مي كي فاق ورجع في البري هذيك اون لا نيجليج ما نحسبوهاش. اوكي ميرسي. مدام بربي كي نعمل داون وباش ندخل معناها سي بون بروسيس ديكريمون تاع السيمافور وباش يدخل في سيكسيون كريتيك ما بين الداون وسيكسيون كريتيك معناها. اسكو في البوان هذيك تنجم تصير بريومبسيون؟ هوني بعد ما عملت داون انا عندي une section critique ici وعملت داون اس وبعد عملت اب اس هكا. اسكو انت تسال فيا اسكو هوني تنجم تصير بريومبسيون؟ لحظه خلت لي غوتار شويه البورتاج. اي غادي وقت اللي عندي سيكسيون كريتيك وعندي داون واب انت تسال فيا اسكو بعد ما اكزيكوتي داون تنجم تصير بريومبسيون ولا لا؟ اي قبل ما سيكسيون كريتيك وجوست بعد الداون. Ben, en fait, bien sûr, تنجم تصير une préemption. C'est pour ça que le down هذيك الخدمه نتاع الداون. الخدمه نتاع الداون نتاعي سي كو وقت اللي تصير لي une préemption ici ويجي un autre process يحب يخدم هو فيديو لا سيكسيون كريتيك بيدا. Dans ce cas-là, normalement قبل ما يخدم سيكسيون كريتيك il va exécuter aussi un down. هو انا قاسين على هذا وصلنا هون. هذا جاي يخدم في الداون. كي يخدم في الداون il sera bloqué ici. Il pourra pas passer. أنا الخدمة متاع الداون هذايا سي كو أي واحد يحب يدخل سيكسيون كريتيك هي بيدها il sera obligé d'être bloqué. واضحة؟ معناها هذه سي اوتوريزي. راه اوتوريزي باش تقص وين يجي. هوني جوستومون هذاك tu peux معناتها تعمل له في لي الكوانتوم نتاعي ما اوبليجي باش نقص. il peut pas t'interdire de faire ça. En fait la seule chose qui est interdite c'est في وسط الداون. مادام ما نجموش بابي نرجعو بيس على ليكزامبل نتاع الكوافور خاطر عندي سؤال ابروبو الحاجه هذيا معناها. باهي لحظه واحده. الكوافور وين هو؟ نورمالمون لا ايوه باهي وقت الكويستشن. مادام نفرضوا الصالة معناها كانت فارغة والكوافور معناها اندورمي ويجي ان كليون ويقف معناها يقف في بعد معناها يكمل يعمل في كليون معناها باش تزيد الكليون وجوست قبل ما يعمل بي كوافور هو معناها ديجا الكوافور يتسمى فارغ معناها كوافور ايكال 1 يا اخي تصير غادي معناها بريومبسيون معناها توجور قبل ما الكليون يوصل للبي كوافور باش يوصل الفالور نتاعها. الدوزيام كليون كي يوصل لل معناها نفرض الدوزيام كليون هو ان فيت سبق معناها ولا معناها ما رجعنيش الكليون الاولاني يكمل هو فهمتني يكمل في خلى البي كوافور قبل الاخر. دونك شي ديكريمونتي هو البي كوافور باش يرجعها زيرو وكي باش يعاود يرجع الكليون الاولاني باش يعاود يدخل في بي كوافور باش يلقاها ماهيش زيرو. دونك باش لا تلقاها زيرو. تلقاها زيرو. رجع انت عندك شوف يجي نبداو من الاول. عندي هنايا انت قلت لي الكوافور جي عمل بي كليون دونك كنت بلوكا جي ان كليون il a fait في كليون فايق الكوافور بعد قاسين عليه جي ان اوتر كليون عمل في كليون واحد اخرى زاد انكريمونت على فاريابل كليون ولا تيجال ايجال 2 بون هذا لا محل باش يتعدى باش عاود يرجعها دونك اون فادير في الاخر وصلنا ايجال 1. دونك لو دوزيام باش يعمل بي كوافور باش يتبلوك خاطر الكوافور مازال ما عملش في كوافور. دونك لو دوزيام باش يتبلوك. لو تروازيام كان عاودو نرجعو له باش يتبلوك. مي لو كوافور ديك يتعدى يعمل في كوافور يفا انكريمونتي باش يفيق واحد منهم بركا
فهمتني ولا؟ فهمتك. ممكن الاكزامبل نتاعي ناقص اما جون انت قلت لنا الكوافير ينجم ياخذ كان زيرو ولا ان، حبيت معناها نشوف بكش فما ديكا اللي يا اما يكون دو يا اما موان زان معناها. شوف الكوافير لا فاريابل الكوافير شكون اللي يعمل لها في؟ شكون اللي انكريمونتي الفالور نتاعها؟ الكوافير. الكوافير كان الكوافير لو كان عندي كوافير واحد بركه امبوسيبل الفالور نتاع الكوافير تكون اكبر من 1. سي كلير. ما هو المشكله مادام كان تصير معناها حكايه في الكليون والبي كوافير هي ماي بي كوافير موجوده في الكليون دونك غادي تصير المشكله. ماهيش مشكله. شوف هي راهو ساعه ان سيمافور نو سورا جامي انفيريور ا زيرو جامي، خاطر الحاجه الوحيده كي ديكريمونت لا فالور دو سيمافور سي لو داون، وفي الداون نتاعك وقت اللي تجي تيستي ولا في البي كي تجي تيستي كي تلقاها زيرو باش ترقد معناها ما ينجمش تحقق له زيرو وما تفيد كما عبد اخر عمل لها في دو لوتر كوتي. دونك امبوسيبل لا فالور دون سيمافور تولي نيجاتيف. واضح؟ هذا يحطوه في مخك ديجا. من بعد اسكو لا فالور دو سيمافور بو اتر سوبيريور ا 1 ولا لا؟ هوني بالاكزامبل نتاعنا راهي معناها الي ايفيدون. الحل الوحيد اللي باش تبدا ايكال سوبيريور ا 1 لو كان عندي في اكزيكوتيتها اكثر من بي. هوني في اكثر من بي معناها ça veut dire soit عندي plusieurs coiffeurs et dans ce cas là bien sûr que le coiffeur peut être supérieur à 1 معناها باش يولي انا قلت لكم راهي la valeur de coiffeur elle sera soit 0 soit 1 خاطر عندي un seul coiffeur. mais si j'ai plusieurs processus coiffeur كل واحد فيهم يعمل في ما فما حتى مشكل. par contre لو كان عندي un seul coiffeur c'est le seul qui va faire un V وسيبوز اللي انت نفس الكوافير باش يعمل في برشا مرات ما نجمش يعمل في برشا مرات كي ما عنديش بليزيور كليون خاطر كل مره باش تبلانتا في البي كليون. s'il n'y a pas d'autres clients en fait il va faire un pic باش يعمل un pic client يقف il s'arrête. هذاك c'est l'intérêt si vous remarquez c'est l'intérêt نتاع الباريير اللي معموله هنا. là j'ai un VP et là j'ai un VP. donc انت حاول اكزيكوتي اعمل دي سيناريو في مخك. قول توا هاني باش يجي ان كوافير نقص هوني يجي ان كليون نقص هوني يجي كليون وحده. انا essaie de voir tous les scénarios bon مش tous les scénarios mais un bon nombre de scénarios possibles et tu vas voir impossible le coiffeur la valeur تاع الفالور du coiffeur تبدا supérieur à 1 si j'ai un seul coiffeur et impossible باش وحده من لي سيمافور en fait تطيح اقل من d'ailleurs impossible حتى واحد فيهم ما يتعادل هوني كان الكوافير ماهوش فايق. juste اختمهم انت les exemples. on peut pas le prouver في مخك. اوكي مدام عايشك. مدام بليتش تعمل تبان كيفاش نخدموا اوردونونسمون مع سانكرونيزاسيون كدياغرام دو غونت. اوكي عندنا ان اكزامبل كان مانيش غلطه ديفوا في الكور ويقول لك معناها باش ياخذ الوقت نتاع البي والفي وكل. وي في الكور في بالي في شابيتر سانكرونيزاسيون عملنا فما اكزامبل في الاخر الكل ولا ما في 2020 خاطر في اها باهي ساعه جو فوا شكون اخر حاب عنده كيستيون كان عندكم كيستيون صغيره قبل ما ندخل في اكزرسيس واحد اخر. مدام جوست كيستيون جوست حاب نسال بعض الاب اوتوماتيكمون معناتها من البروسيسوس اللي مشي تكزيكوت عن بعد هو نتاع الفيل داتونت. معناها من بعد نتاع الفيل داتونت معناتها اللي صار له ويك اب اوتوماتيكمون هو لا ديك انا باش نفايق ان بروسيس الحاجه الوحيده اللي تكزيكوتي اوتوماتيكمون سكو عاود يعمل اسمه مو اوكي هذيك تكزيكوتي ان دور دو سون طون ديكزيكوسيون عادي. مي هو من بعد ce process que je vais réveiller c'est un process qui est en fait qui m'a un process رجع من l'entrée sortie. شنو يعمل كي يرجع من l'entrée sortie est-ce qu'il s'exécute tout de suite لا يولي بري من بعد يا صحيح يتعدى ساعه اللي تابخي كي يتعدى على تابخي on va réexécuter l'algorithme d'ordonnancement à court terme باش نشوفوا وين نحطوه في الفيل داتونت بري صحيح ولا دونك كان جاو en tête de file يا حبذا je l'exécute tout de suite كان ما جاش en tête de file en fait نكزيكوتي وقت اللي يخلط الدور نتاعو. اي واضح هيك جوست خاطر معناتها je vais exécuter ce qui se trouve tout de suite après le down.
معناتها اوتوماتيكمون تصير موان في الداون هيك صحيح. هاك الموان هذيك هي اللي تصير اوتوماتيكمون من غير حتى ما يبدا هو الاكزيكيوشن تاعو، معناها ما تستناش حتى لين يجي. وفات هذيك كان ما تصيرش خاطر عندك مشكله، لو كان انت فيقت وهو ما يعملش موان نجم نفيق انا واحد اخر قبل ما هو يكزيكوتي، دونك باش يوليو لي الاثنين في السي، الوغ كو انا عندي ميتيكسيون كريتيك تي اكسبت واحد برك. فهمت؟ مادام كي تعمل اب تفيق، كي تعمل اب تفيق en tête de file. observez, qui تعمل اب tu ne sais pas qui va se réveiller. sauf si انا في نقوله لكم، معناها كي نجيك انا في لينونسي ونقول لك راهو on suppose que à chaque fois معناها tu le réveilles first in first out، وقتها نمشي معاك. لو كان ما نقول لك حتى شيء ça veut dire que c'est aléatoire. فهمت؟ مدام يا اخي تو سوبوزون معناتها عندنا زوز ديجا معناتها رقدوا معناتها خاطر ويستعملوا في نفس السيمافور واحنا ديجا نعملوا في اوردونونسمون، وواحد يعمل اب مش نورمالمون اللي معناتها حسب دورهم اللي مش يعملوا بعد يكلموا موا. لا ما فماش دور، على خاطر في الفيل داتونت نتاع السيمافور il n'y a pas d'ordre، c'est aléatoire. ماهوش كيما في اللي فيل سي با اون فيل ان فيت، سي يحسبوا ساك سيمافور. فهمت؟ il n'y a pas d'ordre par définition هما tel que c'est. معناها تتفركس في الديفينيسيون تاع ان سيمافور يقول لك راهو tu ne sais pas quel est le processus qui va se réveiller كي تكون اب. هاوك علاش كي تحطهم الكل داون على نفس السيمافور لازمك ترد بالك خاطر tu ne peux pas réveiller un processus en particulier. فهمت؟ هذيك سي لا ديفينيسيون تاعها. ابخي لو جور وانت تحب تنظمه مثلا تقول له اللي يجي الاول نفيقوا الاول، وقتها يلزمك تحط كل واحد فيهم dans un sémaphore مختلف. Tu les numérotes, sémaphore 1, 2, 3, 4. Et quand quelque chose se passe, je réveille sémaphore 1. Je réveille, ensuite je réveille le 2, ensuite je réveille le 3. Maintenant, tu crées ton propre ordre. Ou elle te les sémaphores dans un tableau. T de 0, T de 1, T de 2. فهمتني؟ معناتها يوسفي دوبلاش عملت اب نمشي ديريكت نكزيكوتي البروسيسوس اللي قد على خاطر هيك السيمافور. لا رجعنا للكيستيون تاع صاحبك. دوبلاش اللي عملت اب واحد من لي بروسيسوس اللي كانوا راقدين يفيق. كي يفيق جو ne peux pas l'exécuter tout de suite خاطر انا عندي الغوريثم دوردونسمون معاه. دونك يلزم dès qu'il se réveille كيما قلت لك انا quand il se réveille d'un sémaphore il va passer de l'état bloqué à l'état prêt. احنا كي نعديو ان بروسيس دو l'état bloqué كي يرجع من l'entrée sortie est-ce qu'il يتحط tout de suite en tête de file؟ Non, exécuter l'algorithme d'ordonnancement. Donc نحطوا الساعة في الفيل داتونت كي يخلط الدور نتاعو وقتها وين جو في ليكزيكوتي. واضح ميرسي عايشة. مادام ربي عندي كيستيون صغيرة. لي بلوك ليبر في الديسك يا نعطيهم 1 ولا 0؟ والله اللي نعرف. في مرة عملناها 0 من بعد نسيت قلت لكم راني مانيش عطيتها أهمية كبيرة. أنا نسيت شنو اللي حطيت في الكور الحق نتعرف. كان فما واحد ينجم يثبت لي تو في الكور شنو اللي حاطين. سي با امبورطون. في الكور تحط لوكيبي 1 والليبر 0 نورمالمون. فوالا هكا هو. اوكيبي 1 والليبر 0. اوكي. مدام. وي. تفضل فاطمة. في الدياغرام دو غونت كي يقول لك السيكسيون كريتيك بروتيجي بالتكنيك دو ماسكاج دي انتربسيون. كيفاش اي بون ما شفناهاش احنا مع بعضنا الماسكاج دي انتربسيون كان نحب نفسرها لكم مي بون سي با سي ما نشوف معناها وقت اللي عملتها في اكزامان شفناها في الكور وقتها. فهمت؟ مي احنا ما شفناهاش اصلا. ماسكاج دي انتربسيون معناها نسكر على لي انتربسيون دو فاسون اسكو ما عادش يقص على البروسيس حتى شيء. حتى كان يوفى الكوانتوم تاعو ما نقصش عليه، حتى كان جاء ان اوتر بروسيس جديد ما نقصش عليه، يقعد ديما يخدم حتى لين جو دي ماسك لي انتربسيون. فهمت؟ دونك ان فيت اون فا با لانتيرومبر دو تو. وي ميرسي. مدام. وي. كي تقول لنا اللوكاسيون اندكسي كلاسيك معناتها اندكسي سامبل معناتها ان سول بلوك داندكس. ان سول بلوك داندكس. الاندكسي سامبل خاطر فما الاندكسي سامبل فما الاندكسي شيني وفما لاينو. ومادام سوبوزون شيني بارتيكولير.
مادام سيبوزون مثلا انت عطيتنا مثلا بلوك داندكس يرفع 4 ادريس وانا عندي مثلا 6 بلوك دو دوني انت تقولي ريبريزونتيه نكتب لك امبوسيبل وكاو لا هو ينجم لا ثاني عندك 6 بلوك دو دوني دون الفيشير قولي امبوسيبل. Je ne peux pas représenter la totalité du fichier dans un seul bloc. D'accord, merci. Ok. نتعداو l'exercice. Ben, donc, c'est un exercice à la fois de synchronisation et d'ordonnancement. Donc, j'ai l'algorithme round robin avec un quantum égal à 5 millisecondes. Et j'ai 3 processus, 0, 1 et 2. 0 est pris à l'instant 1, P1 à l'instant 0, P1 à l'instant 1 ou P2 à l'instant 2. Durée d'exécution de كل واحد sont les suivants. Donc P0 23 millisecondes, P1 17 et P2 15 millisecondes. وشو نقول لك هنا؟ نقول لك on va utiliser la synchronisation Peterson. Peterson معناها attente شنو؟ C'est une attente active. Ben, donc عندي هناك اش قلنا راهو P0 qui est prêt à l'instant 0, l'exécution en section critique نتاعو c'est 13 millisecondes. Ou date d'entrée en section critique c'est 3 millisecondes. معناها à l'instant 0 يجي à l'instant 0 3 millisecondes plus tard يولي معناها يدخل في section critique يقعد 13 millisecondes dans la section critique يفهم les 13 millisecondes هذوكم يعاود يرجع en section normale. La durée d'exécution totale, c'est 23. Donc là, ça fait 3 plus 13, ça fait 26. 3 plus 13, ça fait 16. 23. Ça va, merci. J'ai à l'instant 1. En fait, 7 millisecondes après son arrivée, là, مش معناها قداش يكزيكوتي هوني قداش يكزيكوتي في السيكسيون نورمال مش على دات 7 وقتها وين هو يتعدى السيكسيون كريتيك. Ça n'a pas de sens. معناها بعد 7 millisecondes من l'exécution نتاعو plutôt قداش يكزيكوتا من وقت بعد ما يكزيكوتا 7 millisecondes il va passer en section critique باش يقعد 10. Donc là du coup il va terminer l'exécution كلها en section critique. فهمتوا l'exemple ولا معناها هوني il faut faire très attention à la date d'entrée en section critique selon l'exécution du process وحده معناها بعد après 7 millisecondes de son exécution de façon normale il va passer 10 millisecondes à s'exécuter en section critique. بالنسبه للprocess P2 en fait il n'a pas de section critique, il va s'exécuter J à l'instant 2, il va s'exécuter 15 millisecondes en section c'est la section restante احنا section البرانيه اللي ماهيش critique. On appelle ça la section restante, voilà, on peut dire, نقول فيها هكا avec un vide langage, la section normale. Ben, ice. Donc, supposons اللي احنا تو باش نخدموا عادي round robin avec le quantum égal à 5 millisecondes. Donc, P0 arrive à l'instant 0, P1 arrive à l'instant 1 et P2 arrive à l'instant 2. Donc, l'ouléni qui va s'exécuter c'est P0, quantum égal à 5 millisecondes, donc عندي هوني 23 millisecondes. Je vais exécuter 5 millisecondes ici. ومن بعد يجي le P1 donc هوني bien sûr نحط الفيل d'attente نتاعنا. Donc حطينا P0, P1, P2. Donc هوني عندي 23 هوني 17 هوني 15. Donc P0 خدم 5 قداش يقعد 18 هكا. ومن بعد عندي ال P1 باش يخدم 5 donc قعدوا له 12. ال P2 يخدم 5 donc قعدوا له 10. ال P0 يخدم 5 يقعدوا له 13 ainsi de suite. Donc c'est une exécution عادية. ومن بعد هوني le P0 يخرج يرجع في d'attente ça y est هذا كمل خرج. هذا il va exécuter 2 unités ensuite il va sortir ensuite le P0 il va terminer son exécution. Donc le noir c'est le P2, هذا c'est le P1 وهذا c'est le P0. هذا quantum عادي جدا ما في حتى شيء. Ben, on va utiliser le même algorithme mais avec attente active. Donc شنو باش يصير؟ هنا en fait section critique c'est le bonhomme souriant et puis l'attente active
سي البارتي اللي فيها هوني شو اسمها السونس انتردي. دونك شنو باش يصير؟ قلنا احنا اللي راهو le processus P0 entre en section critique à partir de la 3e unité de temps de son exécution. Donc هو خدم 1 2 3 ومن بعد يدخل هوني يخدم لا تونتاتيف نتاعو. دونك باش يقعد في السيكسيون كريتيك نتاعو مش تونتاتيف سيكسيون كريتيك. دونك باش يقعد في السيكسيون كريتيك 12 ملي سكوند. دونك هوني عمل منهم 2 يقعدوا 10. البي 1 وقتاش يدخل للسيكسيون كريتيك ابري 10 ملي سكوند. دونك باش يعمل 5 pardon après 7 millisecondes. Donc باش يعمل 5 و2 ويجي باش يدخل للسيكسيون كريتيك نتاعو ici. Qu'est-ce qu'il va faire réellement? Il va tester chez un Peterson. Donc il va tester est-ce que l'autre est en section critique ou elle est. Il va trouver il est déjà dans la section critique, donc il est obligé d'attendre. Mais là, comme on est dans une attente active, donc c'est le while en fait. Donc sur le while حتى يوصل الكوانتم تاعو. Donc هو اللي باش يعمل تيست عباد يجي الأكحل يخدم على روحه يجي الأصفر باش يكزيكوتي. Il va terminer son exécution et il va terminer يخرج بالسيكسيون كريتيك نتاعو à la fin. Donc il va libérer la section critique. كي يجي الازرق باش يكزيكوتي ما عادش يعمل وايل خاطر كي يعاود يتستي الوايل مره اخرى باش يلقى لا سيكسيون كريتيك est libre, donc il pourra entrer. Donc باش يدخل بوني dans la section critique. Donc voilà, on termine avec la section critique. Donc بوني le plus important à savoir c'est que وقت اللي le bleu a essayé d'entrer en section critique et qu'il a trouvé le jaune qui est déjà dans la section critique, شفتوه le jaune مازال ما خرجش من la section critique. Là on est قاصين عليه ومازال في وسط section critique. Dans ce cas-là, il est obligé d'attendre et donc il va terminer le temps نتاعو الكل وهو قاعد يعمل في l'attente active. Quand on va refaire la même chose avec sommeil et activation, تقول له sommeil activation. Dans ce cas-là, la différence c'est que le bleu là 5 unités, 3 منهم يعمل في attente active, il va faire uniquement 2 unités. ويمشي en fait, il va s'endormir. Là, il va sortir, باش يعمل exécuter ou l'akhdar ou l'asfar comme si le bleu n'était pas là jusqu'à ce que en fait l'akhal s'est exécuté قبل le bleu على خاطر هوني اش عملنا كي نخزروا للفيل داتونت نتاعنا شنو اللي صار كان عندي انا اصفر وبلو واكحل هكا ولا دونك شنو اللي صار هوني وقت اللي là on est ici donc je suis en train d'exécuter P0 P0 كي كمل l'exécution نتاعو باش يعاود يرجع هوني en fin de file وقت اللي le P1 خدم هذوما الاثنين باش يعمل un sleep en fait il va sortir de la file d'attente يقعد le P2 كمل l'exécution نتاعو dans la file d'attente بعد le P0 alors que le P1 ايش وقت اللي هوني وقت اللي يكمل الاصفر le P0 en fait quand il termine son exécution il va réveiller ici le P1 et donc le P1 qui يدخل في الفيل d'attente يلقى le P2 قبله c'est pour ça que في الحالة هذه c'est le P2 qui va s'exécuter avant le P1 le P1 وقت اللي يخلط له دور donc vous voyez il a été réveillé mais il ne s'est pas exécuté tout de suite عملت له up هنا mais il ne s'est pas exécuté tout de suite il a exécuté en fait il a attendu que son rôle arrive استنى حتى يجي دوره donc يجي دوره هو وقت خدم على روحه السيكسيون كريتيك نتاعو et s'est endormi donc في الحالة نتاعنا ما عادش عندنا du temps perdu déjà on n'a pas de temps perdu pour يعدي un في la tentative et puis il faut faire très attention à l'ordre d'exécution des process على خاطر bien sûr il faut toujours respecter l'algorithme d'ordonnancement qui est posé. Est-ce que c'est clair? مادام بلاك يقول لك ظهر لي لي زانستون دو بلوكاج وسور كيل سيمافور وكل لنا عالمين بالاسماء احنا كيفاش نعملوا لي زانستون دو بلوكاج ايش بهم سامحني عاودي و اي سور كيل سيمافور معناها تبلوكي احنا ديجا هذايا راهو سي هذا الاكزامبل كاين استعمال دي سيمافور جوري بو utiliser دي سيمافور ici ما يظهروش لي سيمافور فما ساعات اكزرسيس او ليكزيكسيون نتاع الداون ونتاع الاب تتعمل البرون دو طون وي نقصد معناها يقول لك هو يقول لك معناها الدياغرام ظاهرهم لك لي برون دو طون كل ظاهرهم لي معناها كيفاش تو سامبلومون لا تو سامبلومون هوني اجا هوني مثلا ما هوني عمل هاك اجا هوني اكتبها هنا كيلكو بار قول داون اس
وهوني وقت اللي يكمل تقول هونية باش نكزيكوتي اب اس. نجم هونية تنجم تقول مثلا اس ايكال 1 وهوني تقول مثلا اس ايكال 0 كان تحب باش تشوف لي فالور لي ديفيرونت فالور دو سيمافور باش نعرف انا وين. وهوني باغ اكزومبل هذايا تقول راهو إلي بلوكي دونك باش يعمل داون دونك بلوكي. تنجم تكتب هوني كاريمون داون اس تعمل هكا بلوكي. فهمت معناها tu dois indiquer sur التصويره وقتاش انت عيطت للداون وقتاش عيطت للاب et quel est l'état du processus. je dois le voir. وبيان سور افرحوا بي شويه عملوا شويه الوان قد ما التصويره تبدا مزيانه قد ما انا نبدا شيخه وهكا واعصابي مرتاحه قد ما انتم تخنتبوا تشطبوا كل شيء قد ما انا نتنرفز لكن هو اسيي يتنرفزوني يبدا على باش قد نتاعنا. لا هو الوقت موجود وصل بالكم هكا هي جوست برشا كونسونطراسيون سيتي سو جون ديكزارسيس يحب لك برشا كونسونطراسيون. اما عطيوني شويه معناها تلاهوا بها الورقه نتاعكم خلي نبدا انا في حاله طيبه من باهي مدام كي نبدا كيما قالت ساعة الوقت يلزمني نحطو مثلا من 22 ل 23 يتستي اسكو بلوكي ولا شو يولي بلوكي ولا كأول مرة مثلا من 22 ل 23 زدتو هذاك عمل سليب كي نرجعو ما عادش نعاود نتستيه معناه طول ندخلو. لا تدخل ديريكت في الترجيع ما ياخذش وقت كما قلنا قبيله اون نيجليج لو طون. داكور ميرسي. اسكو سي مدام سامحني مدام كي يقول لي يعطيني دو انستركسيون اقول مثلا سي دو نو سيكزيكوت كو سي دو ديبون دو ريزولتا نتاع مثلا ا1 معناها سي دو ما تعمل الا ما يكمل ا1 ولا لازم يكون فما فاريابل ولا فما مشاكل. اسمع كي نقولوا سي دو ديبون معناها ان بروسيس ديبون دان اوتر بروسيس سورتو لا فاريابل معناها الكالكول دون فاريابل ديبون دو لوتر معناها on va implémenter ça avec des sémaphores mais انت تنجم تمبليمونتي في مخك من غير سيمافور dans le sens où ما نجم نكزيكوتي ما نجم نستعمل الفاريابل هذيك كما تبدا الاخرى تحسب قبل. donc si l'autre ne s'est pas encore terminé انا شنو نعمل انا جو سوي لو دوزيام ونستنى في الاولانيه كان الاولانيه مازالت ما كملتش انا وين وقت تفهم فيا ولا نو. si j'ai deux process عندي le process P1 وعندي le process P2 واحنا قلنا مثلا P1 exécute A B C P2 exécute D E F وانا قلت اللي راهو le E il dépend du résultat de A. qu'est-ce que ça veut dire اش معناها réellement معناها ال E ما يتعمل كان بعد ما يتعمل A صحيح معناها ال E ما يتعمل كما ال A يكمل وكان انا مازلت في الA ما كملتش الA معناها كي جيت نعمل سينكرونيزاسيون في الاوردونونسمون تاعي نلقى روحي مازلت في الوسط في A وبديت نكزيكوتي في P2 كملت الD شنو لازمني نعمل هنا سيمافور صحيح on va l'implémenter avec des sémaphores et réellement c'est une barrière la barrière elle est là معناها نقول انا راني quand je termine A là je vais faire un up وقبل ما نكزيكوتي de E باش نعمل un down bien sûr على نفس السيمافور ce sémaphore là qui sera initialisé à 0. كل شيء معناها ما تزيدش متاكس خاطر مثلا نجم انا مازلت تو هو عمل في اعمل في وانا مش استخدمها في الأو ما تعاودت الأ مرة أخرى وجيت بركة باش يخدم مثلا ما يخدمش في هاد الوقت معناها كيما واحد يكتب والآخر معناها يبدل وانا نقرا في هاد الوقت. هو انا ما قلتلكش اللي راهي الأ والأو يستعملوا في نفس الفاريابل ما قلتلكش اللي الأ والأو sont des sections critiques على بعضهم انا قلت لك le E dépend de A ثم فرق راه des sections critiques على بعضهم ça veut dire qu'ils partagent les mêmes ressources partagées donc يلزمني وقتها نستعمل معناها pour moi c'est une section critique donc يلزمني فوق ال A down وتحت ال A up فوق ال E down وتحت ال E up ça veut dire que je ne peux pas exécuter le A et le E en même temps هذاك شنو نحب هذاك شنو معناه. Par contre, qui نقول لك راهو le E dépend de A. Dépend de A, معناها je ne peux l'exécuter que si A c'est terminé. Donc là, je dois définir une barrière de synchronisation. وقت اللي يكمل A, il réveille le E, le E كان يستنى فيه. Donc فما فرق ما بين les deux terminologies, fais bien attention.
نعرفش انت على شنو فما ان اكزامبل حكينا فيه هكا فما تدي فيه اكزرسيس كيما هكا في لي زيكزامان فما في بالي فما في لي تدي فما واحد نقول لكم راهو عندهم يوتيليز لو ميم فيشي فما une partie A qui utilise le fichier F1 وهذا lire F1 و écrire F2 هذوكم en fait quand je dis هذا يقرأ مثلا هوني كاين يجي قلت لك le A il lit F1 و le E il écrit F1 donc هوني كي نقول لك A lit F1 و E écrit F1 بالنسبة لي A و E sont des sections critiques على بعضهم معناها ils ne doivent pas s'exécuter en même temps donc يلزمني down و up قبالهم وبعضهم على نفس الميتكس فهمتني؟ par contre كي نقول لك راهو E a besoin d'un résultat اللي يجي من عند A dans ce cas là تولي هوني تحط up وهوني تحط down وسمح ماني كي يقول مثلا اي معناتها كاين معناها الاو نو سيكزيكوت كابري معناها الام تيكزيكوت سي اون باريير دو سينكرونيزاسيون tu mets une barrière معناها ما يسحق والا تنجم تعاود تيكزيكوت ما يهمنيش بالاو ما يهمنيش il suffit que c'est exécuté une fois هي سي بون معناها تعاود تيكزيكوتي حتى 10 مرات ما يهمنيش المهم هي كملت داكور ميرسي مادام بلي كيقول لي chaque processus effectue un calcul suivi d'une entrée sortie يقصد بعد ما يكمل كل شيء يعمل entrée sortie نتاعو هاي يكمل الاكزيكيوشن نتاعو يعمل entrée sortie داكوغ مادام بلي حاجه اخرى كان فيسع مادام الاكزرسيس نتاع 2020 وريك خدمتي قول لي صحيحه ولا لا راح بارطاج لكم مدام ما سمعتكش كان جاوبت عليها ولا اما فاست اللي كان لي زوبيراسيون على السيمافور ياخذ وقت في الاب هكا لا حتى في الداون ياخذ اما ما تعاودش معناها وقت اللي اكزيكوتي داون تاخذ وقت اللي الاخر اكزيكوتي اب تاخذ وقت اما كونت ريفيي ما ياخذش وقت فهمت لو كان راقد جو لي ريفيي وهو ما مشى يعمل اس ماما هذاك ما نحسبوش الوقت هذاك باهي اوكي ميرسي مادام بعثتها في الشات باهي je vais l'ouvrir alors مادام نتاع البوست اللي هبطتها فاطمه في الجروب نتاعنا فسألي شنو هو الاكزرسيس ولا نتاع البوسطة اكزرسيس البوسطة عاودته لكم يجي 10 مرات قداش من مرة تعاودوا تسألوني عليه نعاود نجاوبكم عليه vous n'êtes pas forcément censé écrire un algorithme là خاطر لازمك تحط une situation تعطي un nombre كاين en fait c'est plus je vous demande plus d'écrire un énoncé qu'écrire un algorithme et une solution. Tu écris un énoncé et tu le déroules. نحب solution logique ما نحبش bon اللي يكتب لي algorithme j'ai accepté hein mais ما فماش une solution type. راح تسألي شنو عملت انت هون؟ مادام ما هو حب الاكزيكيوشن نتاع A0 بعد A1 بعد A2 وبعد ترجع A0 دونك عملت فاريابل n تاخذ 0 من الأول وإذا كان هي 0 يدخل الجيشي A0 معناتها وبعد يبدلها N1 باش اللي يدخل بعده يدخل الجيشي A1 و A1 تبدلها بعد كاش N تردها 2 باش اللي يدخل A2 بعد وتقعد كيكا بعد اللي كاش يمشي يعمل داون في الS عملت 3 تابلو الطول متاعهم وطول الجيشي باش ياخذ التور معناتها باش كي كل واحد يفيق اللي بعده كي يخرج مادام اكزرسيس البوست راهو نحكيو على اللي في الاكزامان مش في الدي اس معناها في بالي لازم هذا اللي سامحني هذا ما قلتوش في هذا اللي باش لازمك تكتب فوالا لا دوكو جو دوا لو غيلير نحسب بدي خلينا نعاود نرجع Nous allons implémenter avec les sémaphores l'exemple de la pause du DS en supposant que nous ayons 3 agents dans les guichets A0, A1 et A2 et un nombre non fini de clients.
Nous aimerions synchroniser l'exécution des clients CI pour les deux cas suivants. Si nous avons une seule file d'attente desservant les 3 agents, si nous avons une file d'attente devant chacun des agents. Les clients choisissent la file en question dans un ordre prédéfini, A0, 1, 2, 1. Les clients doivent être desservis par les agents selon l'ordre d'arrivée dans la file d'attente concernée. Mais, donc, nous بداو مثلا les deux cas. Donc, انت انا هو اللي تخدم فيه تو. Une seule file d'attente, voilà le deuxième cas. Une file d'attente devant chacun des agents. Donc, quand un client arrive, selon le numéro نتاعو ولا selon l'ordre نتاعو هو وقتاش جاي يعرف روحه ديجا قدام انا اجون باش يجي. صحيح ولا؟ ايه. نعاودو نرجعو للإكزامبل نتاعو. Donc هو normalement dès qu'il arrive باش ينكريمونتي لو نيميرو نتاعو معناها بون شنو هي ان هذه اللي اف ان قال مادام حب اوردر نتاع الوحيد هو معناتها A0 A1 A2 هيكيا تتلهي معناتها كل واحد شكون باش يدخل من الأول تبدا 0 معناتها أول واحد باش يدخل A0 وبعد الآن تولي 1 باش اللي بعده يدخل A1 تقعد أي الآن هي شنو هي الآن سي اون فاريابل كو تو نا ديكلاري نول بار لا هي هوني لا هي في الكليون لا هي في نسيت اي با وي هي اش معناها ما نقصش تقصد به سي لو نيميرو دو كليون هو نمرو قداش لا مادام هي النمرو معناتها انا هو الكيشي جي معناتها l'ordre نتاعو donc هو logiquement quand un client arrive il doit incrémenter un certain numéro ومن بعد انت تحسبوا ولا هي الان اماني حطيت خاطر انت ما انكريمونتيتهاش الان وبرا اين انكريمونتي فيها ما حطيتها رسوا مش انكريمونتي معناتها هي نورمالمون ان بلس if n égale à 0 n reçoit 1 باهي دونك n c'est une variable initialisée à 0 من الاول لو كان هو الاولاني اللي جاي باش تحطها ايكال 1 فهمت اوكي دونك باش يحطها ايكال 1 ومن بعد يعمل بي اس ا 0 دو اي كان هو الاول باهي لو اي سي كوا لو اي est initialisé à 0 ينكريمونتي والجي هي الثانيه جي عاد الثانيه مش اي بلس بلس هذاك جي تبع سيمافور الاخرى باش ما نخليش جي تبع الثانيه هاي هوني نورمالمون تعمل جي بلس مش اي بلس بلس voilà donc il arrive يعمل ان بي يكزيكوتي على روحه ومن بعد يعمل ان في يفيق s'il y a quelqu'un d'autre اللي بعده دون الوحده بارفي مادام مو في مشكله بلاكي قال لي انديفيني ما يقلقش كي عملت لك انا خاطر ما تجيش من غير انا هي اون فيت انديفيني تولي ايكوالي والناس الكل يخدموا على نفس السيمافور تو سامبلومون مادام ما نجمش نعمل تابلو في معناها نتاع تغوا مثلا كل كليون باش يدخل اعمل بي تاع اس لوردر نتاعو موديلو تغوا وبعد تسيرفير وبعد يعمل بي تغوا اي اما رد بالك هكاكا راهو تاك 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 هكاكا المشكله سي كو كون تو لي ريفاي علاش il vaut mieux تبدا عندك ان تابلو خاطر كون تو لي ريفاي ils ne seront pas réveillés dans l'ordre n'oublie pas اللي راهو هوني عندي une contrainte les clients doivent être desservis par les agents selon leur ordre d'arrivée dans la file d'attente concernée كان انت باش تحطهم الكل على نفس السيمافور c'est vrai عندك 3 sémaphores S0 S1 S2 par contre quand il y a plusieurs processus qui attendent à la S0 les باش تعمل انت réveil ils seront pas réveillés dans l'ordre donc du coup la solution heavy elle est plus correcte خاطر فما تابلو في الحكايه فهمت مدام دونك سي بون ندي مدام انا ما فهمت في خدمه نادين علاش عملنا موديلو ان عملت موديلو ان على خاطر وين استنى نعاود بحالها عمل موديلو ان تو سامبلومون خاطر كانوا فات الفيل نعاودو نرجعوا من الاول تو سامبلومون اما احنا مش قلنا انفيني معناها فيل هي كما تعملهاش موديلو ان تولي فيني فهمت شنو اللي صار معناها كما تعملهاش موديلو ان هنايا كان تعملها معناها اي نورمال سنين هي راهو اي بلس 1 مع انكريمونتيتها نسيت كان باش تعمل اي نورمال باش تولي تقف في الان باش تولي تقف في الان لو كان تعمل اس دو اي معناها اي بلس بلس و اس دو اي نو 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 اي مادام تولي توقف في الان وما عادش عندك الحق ترجع من الاول معناتها سي سا الوغ كي تعمل موديلو ان كان خلط للان
تعاود ترجع للزيرو. دونك سي كوم اون فيل انفيني. فهمت مدام ميرسي. مدام بالله سؤال. ميرسي. يا اخي هو ما قالكش معناها اني فهمت اللي الاي تدخل لوردر نتاع النومبر نتاع الكليون، يدخل كليون ما بين قوسين انت اي، وجست من غير ما نقعد نعمل اي بلس بلس، جست ناخذها طوطو ونشوفها مود tu peux faire ça comme ça dans le sens où اي كاين كليون كي دخل خذا تذكره عنده نومرو والنومرو نتاعهم لازم يبدا دون لو. ولا بالضبط خذا تذكره وتذكره اني خذيت النومرو نتاعها. وي وقت تولي تعمل الموديولو نتاعك باش تشوف هو تبع انا كيشي دون لو. هكا ولا هي هكاك. Non, c'est bon, c'est bon. Merci, madame. Oui. Madame. أهلا. مدام بالله نجمو نشغل الأول واحد عملناه متاع لكتور ريداكتور. باهي سيدي لكتور ريداكتور. باهي شفيه. مدام فما شكون قال على فاسك الفامين إنه الريداكتور تصير فامين في الريداكتور كي. مدام علاش؟ لا بلوتو لقيت منعرفش على هذاك لكتور ريداكتور الفامين كيفاه منعرفش حط كونترانت وحط سيمافور أخرى نجم نبعثها خاطر ما فهمتش كيفاه. tu as trouvé une autre solution معناها بلوتو لقيتها يعني نبعثها نفيش. أي ابعثها. مادام ما تخطوش نسلك مادام طاي في الفات طاي في شيء ماكس هو قشري طاي تاع الفات نفسه خاطر نبغوا دو بلو. مش التاي ماكس تاع الفات. التايم تاع الفات هي التايم تاع ستركتور دو لا دوني اللي انت باش تصب فيها تحط فيها لي نيميرو دو بلوك. باغ كونتر التايم تاع الفيشي elle dépend du numéro de la FAT معناها du type de la FAT. FAT 16 FAT 32 FAT حاجه. معني مثلا عندي فات 16 باش تكون 2 بويسونس 16 فالتاي 2 بويسونس 16 ولا تاي دان بلوك. بلوك دوني. وي ميرسي. مدام هاني بعث. مدام وي مدام كيف نجيو نحسبوا معناتها مثلا التايم تاع فيشي ماكسيمال مثلا في الرام ناخذوا اون كونسيديراسيون معناتها السيستم تاع جيستيون نتاعو معناتها سواء فيل ولا تاب ولا معناتها فات ولا اللي هو معناتها بار اكزومبل عندي من 10 عندي 20 بلوك ولا حاجه وعندي نحب نستوكي فيهم ان فيشي نشوف قداش اسباس معناتها لازم معناتها نطرح منه التاي نتاع التاي اللي تنجم تاخذها التابل. alors ça dépend de la question شنو نقصدوا بها خاطر لو كان تطلب منك لا تاي جلوبال توتال دو فيشي خاطر انت وقت تشارجيه في الرام non seulement tu vas charger les blocs de données mais tu vas aussi charger les blocs d'index مع sinon ما كنتش تعرف كيفاش تنافيغي في وسط. صحيح ولا اي تبع فيا ولا دونك انت التاي اللي تحب تعرفها قداش باش ياخذ لك بلاصه في الرام معناتها التاي ماكسيمال اللي تنجم الرام تقبلها بور ان فيشي. Bon, la taille maximale que RAM تقدر تقبلها في الفيشي normalement tu dois considérer aussi le type du système de stockage. معناها لو كان انا نخدم بفات لازم تنحي منها التايم تاع الفات مي هو بون سي une question بليده شويه خاطر ما تنجمش تحسب غيالمون لا تايم ماكسيمال بليده معناها خاطر انت ما عندكش كاليفيسي معناتها بلان دوطخ شو. مدام وي فيني بعثتهولك هذاك هو من الأول قال هكا il a posé des contraintes باش ما بعثليك زاد سيمافور فيفو يعني ما فهمتش لهنا ما فهمتش كيفاه معناها سيمافور. دونك لو ريداكتور شو عمل بي على الفيفو من بعد بي على الميتكس جي
من بعد V على الفيفو من بعد il va écrire là comme s'il protège le mutex là. هو يظهر لي لهنا يجي حط الفيفو باش كي يعمل سليب للزوز معناها السيستم هو اللي يختار شكون الغيفاي معناها يكون فما اكثر ايكيبي كانوا الياتوارمون الغيفاي ليكتور ولا ريداكتور. Ah, استنى معناها quand on réveille كي تعمل un V على الفيفو tu peux هكا. ما في بالي هكا. Hey, ça a du sens pour ajouter un peu plus d'équité. معناها كي يجي هوني un باش يعمل P mutex L. Alors mutex L c'est pour dire شنو؟ mutex L بعد يعمل سي ان يعمل P mutex G. دونك هذه كيما عملنا احنا البارتي هذه كلها زاد الفيفو هذه الفيفو هذه زاده جديده. دونك ولينا كي ندخلوا اوكي دونك سيليا اي كيف ما قلت en fait كيما قلت باش يدخل الريداكتور معناها quand on a un ensemble de lecteurs qui ont réveillé un ensemble de lecteurs كامل الخدمه نتاعهم باش يعمل في فيفو. par contre كي يعمل في فيفو il peut réveiller un rédacteur et le rédacteur وقتها يولي il s'endort على le P mutex G. Bon, je trouve que c'est un peu inutile quand même. خاطر شفتوا وين يفيق هو الفي فيفو يفيقها قبل ما يعمل الليكتور معناها هكا ولا هكا il va s'endormir في البي mutex. Pourquoi est-ce qu'il a besoin de ce FIFO du coup? Alors qu'il y a un V FIFO هوني بتاع الريداكتور il peut réveiller un bon j'en sais rien. انا ظهرت لي زايده الحق معناها même ça il n'a pas مازالش لي شانس نتاع الريداكتور pour exécuter حتى طرف خاطر هوني il a fait le V FIFO نتاعو elle se fait ici معناها avant la lecture puisque هذايا déjà مسكر عليه donc بطبيعته كي باش يقوم باش يعاود يسندور une deuxième fois et donc il n'a pas augmenté les chances نتاعو باش يتعدى. Je sais pas. Bon, donc les idées. Madame, faut peut-être la regarder de plus près. Oui. عندي كيستيون على كي تلقى مثال باش لاكسي للريسورس يكون فما بريوريتي معناها فما تيب نتاع بروسيسوس بريوريتي على حاجه اخرين. كيفاش نجمو نعملوها؟ مثال شفت واحده قال فما ان شاريو ولي كليون يشدوا الصف معناها ولي كليون ابوني هما بريوريتير على ما همش ابوني باش ياخذوا لي شاريو. Tout simplement تحط كل واحد فيهم dans une file d'attente différente. والفيل d'attente اللي فيها معناها كيما l'ordonnancement à plusieurs files à file d'attente multiples avec des priorités على كل file d'attente. Donc الجماعه اللي بالشاريو اللي بال اش قلت انت اش قلت اللي بال ابوني معناها يتحطوا في الفيل داتونت. الجماعه اللي ماهمش ابوني يتحطوا في الفيل داتونت الاخرى ومادام فما دي بروسيس دون لا فيل داتونت ابوني تقعد ديما تاخذ منهم. دونك tu là tu les as privilégiés par rapport aux autres. Oui, merci madame. واضح؟ مدام وي الليك يقول لي يحسب لي التايم تاع الفات ويبدا عندنا مثلا تاي تدريس فيكسي كاتوكتيك اما تاي ريال تكتب سور 5 بيت كي نجي باش نحسب التايم تاع الفات نضرب في التاي ريال ولا نضرب في التايم تاع ديك معناها تاي ريال تاي ريال دو كوا احنا معناتها نكتبوا الادريس بالحق معناتها سور 5 بيت. علاش قلت لك انا اللي هي 4 اوكتي لو كنت نجم نكتبها سور 5 بيت با كومبري. الو معناتها ما نضربها في كاتوكتي وكا معناتها تاي دريس اي لا تاي دادريس كو جو تو دون هذيك هي اللي تحسب بها. ما فهمتش علاش غيال
مادام مش كاتركتيل يعطيها لي يقصد بها الاركيتكتور 32 كيقول لي لا سير كاتركتيل. لا شوف ساعة ça dépend est-ce que أنت تحكي على السيستم دو فيشيي ولا تحكي على l'adresse على الميموار gestion de la mémoire. لكن l'architecture راهو c'est l'adresse نتاع une mémoire une adresse c'est une adresse mémoire. L'autre c'est un numéro de bloc, c'est l'adresse mais c'est pas le même on n'est pas dans le même truc du tout. Donc quand je te dis architecture 32 bits, j'utilise 32 bits pour représenter une adresse en mémoire. Par contre, les adresses que j'utilise pour les fichiers, ça représente le numéro de bloc et j'utilise un autre référentiel. Un numéro différent. Donc je vous donne, on a une taille fixe, un nombre de bits fixe pour représenter un numéro de bloc. Oui, madame. D'accord? C'est bon? Oui, merci madame. Parfait. Ben, merci à vous. Merci madame. Bonne chance, bon travail, الناس الكل. Et à bientôt إن شاء الله نقابلكم يا جماعة. Merci madame. Merci madame, au revoir. يعيشكم بسلامة.